یہ خوبصورت سا شعر میرے بہت ہی پیارے دوست ملک محسن فرام سعودی عربیہ، اردو میں، کہ تو دل کی بات زمانے کو نہ بتاتا، مجھے بتاتا، ایک بار تو میری محبت کو آزماتا، مجھے بتاتا۔ تو مجھ سے تنگ آ گیا تھا تو مجھے پہلے تو بتاتا، میں تیری زندگی سے کہیں دور چلا جاتا، تو مجھے تو بتاتا۔ ستم کیا ہے صاحب جو چھوڑا ہے پاکستان خاموشی سے، میں یہ پاکستان تو کیا دنیا چھوڑ جاتا، تو مجھے بتاتا۔ السلام علیکم، میں ہاں محمد افضل تے تساں ݙیہدے پئے ہو ساݙا YouTube channel BWP village studio. تاں دوستو، اڄ اساں ہک ویڈیو بݨیندے پئے سے، تاں ساݙا ہک دوست ہے ساغر بھائی، پوئٹری ماسٹر۔ تاں اڄ اساں اوندے ڄلدے پئے سے، اتھاں ڄل تے اوندی تہاکوں شعر و شاعری سݨویندے ہیں۔ تاں تساں ساݙے نال رہسو۔ اگر تساں ساݙے چینل تے نویں وے تاں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کر ݙیسو تے ایندے وچ ساݙی سپورٹ وی کریسو۔ تہاݙی بہت بہت مہربانی تے شکریہ۔ ڄلو سئیں۔ ڄلو سر۔ ڄلو، موٹر سائیکل کک مارو۔ اڄ اساں ڄلدے ہیں ساغر بھائی کول، اتھاں ڄل تے انہاں دی تہاکوں شعر و شاعری سݨویندے ہیں۔ تاں اساں بھائی جان روانہ تھی چکے ہیں، تاں اتھاں ڄلدے ہیں ساغر بھائی نال تہاݙی ملاقات کرویندے ہیں، تاں انہاں دی تہاکوں شعر و شاعری سݨویندے ہیں۔ السلام علیکم۔ تاں ہݨ اساں پہنچ ڳئے سے بھائی ساغر کول۔ اوکوں ملویندے ہیں۔ بھائی ساغر صاحب دی اسیں دکان ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے، خوش ہو؟ ٹھیک ہے، فٹ فاٹ ہو؟ خیر خیریت ہے؟ جی ہاں بھائی جان۔ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے سر؟ خیریت ہے؟ او آصف، اتھاں آ ونڄو۔ ٻیا ساغر بھائی، خیریت ہے؟ الحمدللہ، سب خیریت۔ طبیعت صحت ٹھیک ہے؟ دعا کیتی کرو سر۔ فائنلی جناب، اساں بھائی ساغر کول پہنچ ڳئے سے، کجھ دیر پہلے تہاکوں تعارف کروائے سے۔ السلام علیکم۔ جیویں تہاکوں اساں ݙسے کہ اساں ساغر بھائی کول ویندے پئے، تاں اساں بھائی جان کول پہنچ ڳئے سے۔ تاں انہاں کنے تہاکوں اساں شعر و شاعری سݨاوݨا۔ ساغر بھائی، سارے ویور کجھ سݨا رہے۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا بھرا ساغر بھائی، پوئٹری ماسٹر فرام 13 BC توں جگیر اچوں۔ تاں ٻہوں شکریہ افضل بھائی دا جیڑھے میرے کول تشریف گھن آئن۔ اڄ سئیں میں بھائی ہوݨی کوں تے تہاکوں سارے دوستاں کوں سرائیکی شاعری سݨیساں۔ تاں میں اے آکھݨا چاہساں کہ بھائی دے چینل کوں سبسکرائب کرو، ٻہوں محنت کریندے پئن ماشاءاللہ۔ امید ہے کہ آوݨ والے وقت اچ انہاں the channel ٻہوں کامیاب تھیسی۔ ٹھیک ہے۔ تاں سرائیکی شعر ہے ہک ٻہوں پیارا کہ تیکوں علم وی نہیں، تیݙے بعد اساں کیویں وقت گزریندے پئے ہیں۔ تیݙی یاد دے ݙیوے شام سحر لہو نال ٻلیندے پئے ہیں۔ کیا بات ہے۔ توں خوش وسیں وچ اپݨے سڄݨاں دے، اساں تانگھ تبھیندے پئے ہیں۔ کوئی چس نی افضل زندگی دی، بس وقت گزریندے پئے ہیں۔ اور افضل بھائی، ذرا ایموشنل تھی ویندے شعر و شاعری کریندے ہوئے، لیکن ول وی ہک مطلب کہ اچھے انداز پیش کریسوں۔ تاں اوکوں آکھا ہے کہ تیݙی مونجھ کنوں حال برا ہے چن، دیدار کرا متاں بچ پوواں۔ کیا بات ہے۔ کئی چیز جہان دی بھمدی نہیں ہے، اوکھا ساہ متاں بچ پوواں۔ ہر روز طبیب توں چیک تھینا، کھانا ڈھیر دوا متاں بچ پوواں۔ میکوں پک ہے افضل مر ویساں، ہک وار دعا متاں بچ پوواں۔ کیا بات، کیا بات۔ افضل بھائی، مزہ آندا پئے سئیں؟ امید ہے سارے بھائیاں کوں مزہ آسی۔ تاں انہاں کوں آکھیسو کہ تیݙے بعد مرݨ دے چن ماہی، تیکوں لوک مبارخاں آ ویسن۔ توں سوچ کریندا رہ ویسیں، میرا غیر جنازہ چا ویسن۔ او آخری وار۔ لاوارث سمجھ تے لاش میݙی، ول لوک میکوں دفنا ویسن، پچھے یاد کرݨ دا کیا فائدہ، جیڑھا ماس مکوڑے کھا ویسن۔ ہائے، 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 ہائے۔ کمال کر۔ اے سئیں ہک شعر ہے، ٻہوں اچھا شعر ہے۔ میں اکثر جیڑھے برسات دا موسم ہووے تے ول جیڑھے ادھی رات ہووے، تہاکوں پتہ ہے ول یاد آئے۔ موسم بھی ٻہوں پیارا ہے۔ ٻہوں اچھا موسم ہے۔ او کہندے، اساں وہمی ہیں، اساں مر ویسوں، ساݙی ذات کوں یاد نہ آیا کر۔ ساݙی اکھ دا ساوݨ وس پوندے، برسات کوں یاد نہ آیا کر۔ کیا بات ہے۔ تیݙا ناں گھندوں ساہ رک ویندے، سکھراٹ کوں یاد نہ آیا کر۔ ہتھ ٻدھ کے افضل آہدے ہیں، ادھ رات کوں یاد نہ آیا کر۔ تاں سئیں، امید ہے تہاکوں مزہ آندا پیا ہوسی، لیکن او آہدے کہ کیا شعر ہے یار، میں ول تہاکوں سݨانا پیا ہک واری۔ او کہندے، کل شہر تیرے دی ہک مسجد وچ میرے مرݨ دا کل اعلان تھیسی۔ کئی اکھیاں روسن بارش وانگوں، کئی دا وسدا گھر ویران ہوسی۔ میکوں علم ہے میݙا دشمن وی اے سݨ تے ٻہوں پریشان تھیسی۔ اے دنیا چھوڑ کے انج ٹرساں، ہر لب تے ساغر دا ناں ہوسی۔ اپݨا افضل بھائی ہک شعر ہے، او کہندے، تیکوں شوق ہے نویاں یاریاں دے، جانی جتھ جتھ ملدا ہے ڄاݨدا میں، جیڑھی سیٹی تے ساہ نہ گھندا، جیڑھی چوک تے ہلدا ہے ڄاݨدا میں۔ کیا بات۔ اساں بھولے ہیں پر پاڳل نہیں، جیندی ٹھاٹھ تے ہلدا ہے ڄاݨدا میں، میکوں ساغر کھل کھل نہ وندلا، جیڑھی ڳالھ تے کھلدا ہے ڄاݨدا میں۔ سئیں، اکثر لوگ، اے میرا پیغام ہے، بلکہ افضل بھائی کہندے وی چلا رہی ہے اپݨا یوٹیوب تے، کہ کجھ لوگ سرائیکیاں کنوں نفرت کریندن، زیادہ لوگ کہنا، اپݨا کہیں نشانہ نہیں بݨاوݨا چاہندے۔ او آہدن سئیں سرائیکی جیڑھے نا، او انہاں دا سخت مزاج ہوندے، لیکن ساݙا ٻہوں اچھا نرم مزاج ہے، ٹھیک ہے۔ تے اساں سنگت نبھاوݨ والے لوگ ہیں، کہ ازما تے ݙیکھ گھدا ہے۔ جیڑھے سرائیکی ہن، او تاں سمجھدن، لیکن جیڑھے ٻاہر دے بندے ہن، اساں نہیں ناں گھندے کون ہن۔ بہرحال، او ساݙے بارے غلط کمنٹ کرن، لیکن میں انہاں کوں ݙسݨا چاہساں، اپݨا جند آصف بھائی۔ کجھ لوگ اے وی آہدے نے سرائیکی جیڑھے نا پکڑدے نہیں، تاں میں انہاں کوں واضح آکھݨا چاہنا کہ اساں سرائیکی سنگت مزاج لوگ ہسے، ساݙا عام شکار نہ سمجھیں۔ کیا بات ہے۔ اساں لا کے توڑ نبھینے ہیں، ساکوں گھٹیا یار نہ سمجھیں۔ جے ہے اڄ کل مشکل ساݙے تے، پر سنگت بیکار نہ سمجھیں۔ اساں باز کھݙائے ہن تلیاں تے، ساکوں چیڑی مار نہ سمجھیں۔ نہیں، ساکوں چیڑی مار نہ سمجھائے، اساں توڑ نبھینے ہیں، شاید تہاکوں پتہ ہے۔ تاں اے سئیں آصف بھائی ذرا توجہ کریسو، ہک شعر ہے۔ او کہندے، تے بعد خدا اس دنیا تے میݙا ڈھول سہارا توں ہے۔ تیرے بعد نہ اکھیاں کجھ ویکھن، میری اکھ دا تارا توں ہے۔ میں طالب توں مطلوب سڄݨ، میݙا موج کنارا توں ہے۔ میکوں افضل جان پیاری ہے، پر جان توں پیارا توں ہے۔ مہربانی۔ سئیں ہک شعر ہے، او کہندے، ساکوں روک نہ پیار دے رستیاں توں، ساکوں روک نہ پیار دے رستیاں توں، متاں اے سمجھیں اساں ݙر ڳئے ہاں۔ اساں فقط دیدار دے عاشق ہیں، لڳے توڑ جناب دے گھر ویسوں۔ اساں سر دی بازی لاوݨی ہے، یا جت ویسوں یا ہر ویسوں، انہاں ݙو وچ مرشد ہک تھیسی، یا جی پوسوں یا مر ویسوں۔ مہربانی، شکریہ، thank you. میں ہک شعر پڑھدا ہاں افضل بھائی۔ آہدے ݙر لڳدے اڄ کل یاریاں توں، میں آپ ݙریا میݙا ہاں ݙردے۔ حیاتی۔ روٹی کھاندیاں یار جو یاد آندن، ویندا منہ دے نال گرا ݙردے۔ اڳے مخلص یار وی ہوندے ہن، ہݨ دل سݨ یار دا ناں ݙردے۔ انج ݙر ڳیاں افضل یاراں توں، جیویں یار بدوخ توں کاں ݙردے۔ مخلص یار نہیں رہی افضل بھائی۔ افضل بھائی، ہک شعر ہے کہ بس او آہدے کہ اللہ نسل مکا انہاں سوہݨیاں دی، کوئی ہک نہ رہوے اس جہان اتے۔ کیا بات۔ اللہ نسل مکا انہاں سوہݨیاں دی، کوئی ہک نہ رہوے اس جہان اتے۔ ہک صبح مرے، ہک شام مرے، میلہ لڳا رہوے انہاں دا قبرستان اتے۔ انہاں دا مرݨ دا انج ماتم ہووے، کوئی کفن نہ لبھے کہیں دکان اتے۔ او یاری لا تے بھل ویندن، ہتھ رکھ تے پاک قرآن تے۔ اور اعتبار نہ کر انہاں سوہݨیاں دا، اڄ کجھ ہونن کل کجھ۔ ہائے ہائے، اتھاں۔ اعتبار نہ کر انہاں سوہݨیاں دا، اڄ کجھ ہونن کل کجھ ہونن۔ منہ زور مزاج دے مالک ہن، گھڑی کجھ ہونن پل کجھ ہونن۔ انہاں دا حسنیاں دیاں بھریاں بوتلاں دے تل کجھ ہونن، ڳل کجھ ہونن۔ اے شاکر مثل کڑاہیاں دے، گل کجھ ہونن، پھل کجھ ہونن۔ پھل کجھ ہونن۔ سر، بہت شکریہ، thank you, محبت بھرا دی۔ او آہدے اوندی فطرت ہئی ڳالھیں مٹھیاں کر، پہلے دل انسان دا ٹھڳݨا۔ ہائے ہائے۔ وت وعدے کوڑ دے کاوش کر، لڑ پووݨا ڳالھ نہ ݙسݨا۔ انہاں اپݨے غیر معیاری فن دا ہس ہس کے لوکاں نوں ݙسݨا۔ اوئے ساغر کوں آکھے دا حسن تے ماݨ نہ کر، بڑا اوکھا ہی اجڑ تے وسݨا۔ ہائے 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 ہائے۔ ہیندا ریپلے، صحیح، بسم اللہ، کمال ہے۔ میں انہاں دا ریپلے ݙیوݨا چاہساں کہ اللہ حسن ݙتئی تاں فخر نہ کر، نہیں فخر۔ آخر خدا کوں بھاندے۔ بھاویں شمس فلک دی سیر کرے، ہر حالت شام کوں لاہندے۔ ݙینہہ ہوندن چار بہاراں دے، ہر پتا شاخ توں ڈھاندے۔ متاں اڄڑ افضل جہان ونڄے، کدی ہک دریا نہیں واہندے۔ ہائے ہائے ہائے۔ استاد، استاد ہوندن بابا۔ نہ سئیں نہ۔ آصف بھائی، سݨا جو ہک ٻئے دوستاں کوں۔ نہیں سئیں، تساں، اساں وچ جلے موقع مل جاندا آ کے، ساݙا تھوڑے کوں ساہ نہیں نکلدا، کیا کروں؟ نہ سئیں، ساہ آلی کیڑھی ڳالھ ہے۔ سئیں، بابا بلھے شاہ کوں گھن تے آوݨا چاہنداں ہک شعر سئیں، کیونکہ بابا بلھے شاہ کوں آپاں نہیں بھل سڳدے سئیں کہیں صورت وی۔ او کہندے، عشق سوچ کے کیتا تے کی کیتا، زہر ویکھ کے پیتا تے کی پیتا، جے دل دے کے جے دل لیݨ دی آس رکھی بھلیا، جے پیار وی لالچ نال کیتا تے کی کیتا۔ یہ اردو میں ایک شعر ہے، تو میں اردو میں اس لیے آیا ہوں کیونکہ میں سرائیکی میں بعد میں سمجھاؤں گا کہ محبت میں طلب کیسی، وفاداری کی شرطیں کیا؟ محبت میں طلب کیسی، وفاداری کی شرطیں کیا؟ وہ میرا ہو نہ ہو، میں تو اس کا ہو گیا۔ کیا بات۔ میں سرائیکی چ سمجھاوݨا چاہساں، کجھ لوک اکثر حالی وی میرے کول آندن، کہندن سئیں ساگر بھائی، تساں شاعر ہو، تساں ݙسیسو ساکوں، ایویں ایویں دھوکا ملدا پئی۔ تاں میں آکھیا محبت جیڑھی ہوندی ہے نا، عشق، تاں اوندے وچ کوئی لالچ کائنی ہوندی۔ اے تساں نہ سوچا کرو بھئی ساݙا فلاݨے بندے نال دل لڳ ڳئے، رسپانس دی توقع رکھو ہی نہ۔ رسپانس دی توقع بالکل نہ رکھو، کیونکہ ساݙے مرشد پاک پیر نصیر الدین گیلانی آستانے گولڑہ شریف والے فرمیندن کہ میرا ان پہ ہے جو بس نہیں، میرا ان پہ جو بس نہیں، یہ عاشقی ہے ہوس نہیں، میں انہی کا تھا، میں انہی کا ہوں، وہ میرے نہیں تو نہیں سہی۔ کیا بات۔ میں انہی کا ہوں، میں انہی کا تھا، تو وہ میرے نہیں تو نہیں سہی۔ تو لالچ نہیں ہونا چاہیے۔ خود غرض لوگ ہن نا، محبت کوں نہیں سمجھدے۔ آہدے حقیقت محبت اوہا ہوندی ہے جیڑھی انسان کوں پہلی دفعہ ہوندی ہے۔ ہے حقیقت محبت اوہا ہوندی ہے جیڑھی انسان کوں پہلی دفعہ ہوندی ہے۔ اوئے شالا ہوندا وی کہیں نال دل لڳ ونڄے، ول میں پچھساں جو اے مونجھ کیا۔ وہ کہتا ہے، زندگی تو اس کے ساتھ تھی جو ہم نے گزار لی افضل، زندگی تو اس کے ساتھ تھی جو ہم نے گزار لی افضل، اب تو وقت ہے گزار رہے ہیں۔ اور محبت کی شطرنج میں وہ بڑا چالباز نکلا آصف۔ آصف بھائی نے روکا بھی تھا مجھے کہ اردو کی طرف نہیں آنا، لیکن کیا کوئی بات نہیں۔ اردو میں بھی بڑی شاعری پڑھی ہے بس ذرا۔ وہ کہتے ہیں کہ محبت کی شطرنج میں وہ بڑا چالباز نکلا دوست، ہمارے دلوں کو مہرہ سمجھ کر ہم سے زندگی بھی چھین لی۔ کیا بات، کیا بات۔ یہ اردو میں ہوتے ہیں جی، سرائیکی اچ آہدن تھک، تاں اردو وچ ہوندے نیں ݙو ݙو لائناں دے تھک، والی کوں سمجھݨ دی کوں سمجھݨ کیتے ٹائم لڳدے، نہیں سمجھ سڳدے۔ مرشد جو نہیں فرمیندے، ݙو لائناں انہاں دا۔ وہ جو کہتا تھا کہ تیرے لیے آسمان سے تارے لاؤں گا جون، وہ جو کہتا تھا تیرے لیے آسمان سے تارے لاؤں گا جون، اس نے آسمان ہی مجھ پہ گرا دیا۔ او آہدے اڄ دے سڄݨ دغا کریندن، سݙ تے یار فنا کریندن۔ اڄ دے سڄݨ دغا کریندن، سݙ تے یار فنا کریندن۔ افضل میاں میݙا ہک دلی مشورہ ہے، پال گھن ݙو ترے نسلی کتے، لوگ آہدن بڑی وفا کریندن۔ ہائے ہائے۔ او آہدے سئیں، بے دید سڄݨ دی یاری توں میں سنڄ ہووے تاں ٹھیک ہے۔ کیا بات ہے۔ بے دید سڄݨ دی یاری توں میں سنڄ ہووے تاں ٹھیک ہے۔ بے دید کݙاہیں نہ تھیسی ݙکھ سکھ اچ مول شریک ہے۔ جے منگو ملݨ the time تاں ݙیسی غلط طریق ہے۔ کتا پال افضل توں کھیر پلا، بے دید کنوں تاں ٹھیک ہے۔ ہائے ہائے ہائے، کیا بات۔ سݨاؤ، سݨاؤ، ول تساں ایموشنل کریندے پئے، سݨاؤ۔ میں ہی تاں مقابلہ کریندا۔ نہیں، نہیں، مقابلہ نہیں۔ استاد معاف ݙے ݙے۔ افضل بھائی، اے ہک خوبصورت جئی غزل ہے، میں دل کریندا پئے کہ تہاکوں سݨاواں اردو وچ۔ کہ حسین خوابوں کی صورت میں جال پھینکتے ہیں، پری آج کل کے لوگ منافق ہیں، جھوٹ بولتے ہیں۔ سبھی نے سونپا ہوا کام کرنا ہوتا ہے، ستارے روشنی کرتے ہیں، کتے بھونکتے ہیں۔ ہائے، ہائے۔ اور کچھ تو فرق بھی ہو ہاتھ ساتھ ہونے میں، خدا تو دیکھتا ہے، ساتھ ہم بھی دیکھتے ہیں۔ اور جو بچہ دنیاوی تعلیم میں کامیاب نہ ہو، اسے ہم دین کی طرف بھیجتے ہیں۔ اور تیرے قریبی آصف بھائی ہم پہ ٹھڑک جھاڑتے ہیں، مگر ہم انہی کے پاس تمہیں کو دیکھنے کو بیٹھتے ہیں۔ میں تیرے بعد کہیں کا نہیں رہا آصف، میں تیرے بعد کہیں کا نہیں رہا آصف، جہاں بھی جاؤں لوگ تیرا پوچھتے ہیں۔ اس لیے پوچھتے ہیں کہ یار تھا کدھر؟ او آہدے سر دی لڳے ٹونک دے راہندن، کجھ ݙیو تاں ایویں چونکدے راہندن۔ سر دی لڳے ٹونک دے راہندن، کجھ ݙیو تاں ایویں چونکدے راہندن۔ ساگر سارا چھوڑ کھپارا، کتے ٻلے بھونکدے۔ آہدے کہ جی لو جتنا جینا ہے، جی لو جتنا جینا ہے، ایک دن تمہاری آنکھوں کے سامنے گم ہو جاؤں گا۔ زندگی سے دشمنی کر کے موت کا دوست ہو جاؤں گا۔ جاگو گے رات بھر تک اکثر میری یاد میں، مگر ہم لوٹ کے نہیں آئیں گے۔ ابھی تو جی رہے ہیں غموں کا بوجھ اٹھا کر، ایک دن چار کندھے ہمارا بوجھ اٹھائیں گے۔ پڑھیں گے نماز اور رو رو کے مجھے دفنائیں گے، کچھ دن بعد وہ بھی مجھے بھول جائیں گے۔ آہستہ آہستہ تم لوگ بھی مجھے بھول جانا دوستو، کیونکہ تمہارے یاد کرنے سے ہم لوٹ کے نہیں آئیں گے۔ لوٹ کے نہیں۔ آہدے جنہاں غیراں سر پڳ ٻدھوائی ٻیٹھے، ایہے پاڑاں پٹ تے سٹ ویسن۔ جیڑھے اڄ کل تھی قربان ویندن، تیݙے آساں دے سنگ گھٹ ویسن۔ بے ہوش سڄݨ تیکوں ہوش آسی، تیݙا رو رو ہنجوں مک ویسن۔ اوئے ساگر اے فصلی ٻٹیرے ہن، بس داݨے چڳسن اݙ ویسن۔ او کہندے جیویں میکوں آݨ روایا ہے، جیویں میکوں آݨ روایا ہے، ایویں میں وانگوں پل پل روسیں۔ کوئی ݙکھڑے آݨ ونڈیسی نہ، توں لا کندھیاں کوں ڳل روسیں۔ ہک واری رو تے چپ تھیسیں، ول دل ݙکھسیا توں ول روسیں۔ شاکر وقت معیار دا ہے، اڄ میں روناں کل توں روسیں۔ آہدے کون ہیں توں پاڳل تے کیا ٻیٹھا منگدا ہیں، درداں دی کاوش دوا ٻیٹھا منگدا ہیں۔ کون ہیں توں پاڳل تے کیا ٻیٹھا منگدا ہیں، درداں دی کاوش دوا ٻیٹھا منگدا ہیں۔ اوئے نانگاں دی فطرت توں جوڳی وی ݙردن، توں کملا انہاں توں شفا ٻیٹھا منگدا ہیں۔ ول تکڑا تھی، او کہندے سئیں تکڑا تھی ہݨ ول۔ او کہندے سئیں کل شہر تیݙے ہک شخص ݙٹھے، ودا ہتھ اچ کاسا ودا پندا ہا۔ ہر در تے دستک ݙیندا ہا، ودا نال صدا ودا پندا ہا۔ کئی خرید چا پئی کشکول دے وچ، کئی جھݨے کلائے ودا پندا ہا۔ او شخص توں ساغر لڳدا ہئی، ہئی وقت دا شاہ ودا پندا ہا۔ جیڑھے پندا پندا محبوب دی ڳلی اچ پڄ ڳئے سئیں، محبوب دے دروازے تے پڄ ڳئے۔ اندر محبوب آکھیا، کون ہے فقیر توں؟ بھڄ ونڄ، تیکوں اساں نہیں سڄاݨدے، کون ہے فقیر؟ تاں او آہدے، خیرات نہ ݙے پہچاݨ تاں کر، خیرات نہ ݙے پہچاݨ تاں کر، تیݙے در تے کون فقیر ہے۔ کیا بات ہے۔ او کہندے سئیں، ذرا توجہ کریسو، ول ہک واری میں ہنگل بیک آ ڳیاں۔ او کہندے، خیرات نہ ݙے پہچاݨ تاں کر، تیݙے در تے کون فقیر ہے۔ گھر ٻہہ تے یار انکار نہ کر، نہیں منگدا میں جگیرے۔ میرے مرݨ توں بعد گواہی ݙیسی تیری ہتھ دی پاک لکیر ہے۔ بوہا کھول کے ݙیکھ میں ساغر ہاں، جیکوں رول ݙتا تقدیر ہے۔ کیا بات۔ اسے بھئی ہک سݨا ݙیو ہݨ ول۔ ہکے بندے کوں نہ تھکاؤ یار۔ ہاں، تھکاؤ نہ ہکے بندے کوں ول ول۔ او آہدے، لوگ میرے استاد کی شاعری پہ واہ واہ کرتے ہیں، لوگ میرے استاد کی شاعری پہ واہ واہ کرتے ہیں۔ سوچ افضل وہ کیسا ہوگا جس کے لیے جناب شاعری کرتے ہیں۔ آہدے دال درزی قمیض سیویں، جیڑھے کہیں دے سڄݨ نہ پئی ہووے۔ غز حسن دے نال توں ناپ لاویں، کچ عشق دے نال کٹائی ہووے۔ دھاڳا سوئی وچ پیار دا پا لاویں، سوئی ہجر دے نال سلائی ہووے۔ بس ساغر ذرا اوکوں آکھ میں اوکوں ملݨ ونڄاں، ڳل سڄݨاں اوہا پئی ہووے۔ کہتا ہے کہ سارا دن اس کا خیال، ساری رات اس کی یادیں۔ سارا دن اس کا خیال، ساری رات اس کی یادیں۔ میری تو محبت بھی میرے گناہوں کی سزا لگتی ہے۔ اور اس نے رات دن مجھ کو اتنا ستایا کہ نفرت بھی نہ ہوئی اور محبت بھی ہو گئی۔ اس نے اتنے اطمینان سے مجھ سے محبت کی کہ گناہ بھی نہ ہو اور عبادت بھی ہو گئی۔ اس نے اتنی نزاکت سے میرے ہونٹ چومے کہ روزہ بھی نہ ٹوٹا اور افطاری بھی ہو گئی۔ مت پوچھو اس کا محبت کرنے کا انداز دوست جی، اس نے اتنی شدت سے مجھ کو سینے سے لگایا کہ موت بھی نہ آئی اور جان بھی نکل گئی۔ سݨاؤ۔ آہدے کر ظلم ستم جیویں دل آوی، من ٹھار جو ہیں تیکوں کیا آکھاں۔ نت دلبر زخم توں ݙیندا ہیں، دلدار جو ہیں تیکوں کیا آکھاں۔ توں کر سڳدیں جو دل آوی، توں کر سڳدیں جو دل آوی، سردار جو ہیں تیکوں کیا آکھاں۔ اوئے ہوندا غیر تاں تیں توں پچھ گھندے، توں یار جو ہیں تیکوں کیا آکھاں۔ ہائے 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 ہائے، حیات۔ آصف بھائی جان، میں تہاکوں ہک سارے ویوراں کوں ݙساوݨا چاہنا کہ میکوں ہݨ شک پئے، ہݨ میکوں سمجھ آئی ہے کہ آصف آوݨ سیتی میکوں کیا آکھے۔ اوں آکھے، ساغر بھائی موضوع اردو دا رکھݨے، او سوری، سرائیکی دا، کیونکہ انہاں کوں پتہ ہئی ساغر بھائی اردو وچ آیا تاں ایں پڄاݨی ݙیوݨا تے سرائیکی ساغر بھائی کوں شاید میں نہ، اساں تاں نہیں گستاخی۔ میں سمجھ ڳیا سئیں، میکوں پتہ ہے، میکوں پتہ ہے، میں ڄاݨدا۔ او کہندے، توں لکھ کروڑ ہزار سہی، میں ککھ وی نہیں لاچار سہی۔ کیا بات۔ توں حسن شاداب دا بادشاہ سہی، میں کوجھا تے بیکار سہی۔ توں باغ بہار دی رونق سہی، توں گل پھل تے میخار سہی، میکوں سڄݨا اپݨے نال چا رکھ، میں نوکر توں سردار سہی۔ اے شاعر بݨدے، بندہ شوق کوں نہیں بݨدا۔ کوئی سڄݨاں دا محبتاں رنگ لا ݙے تے بندہ شاعر بݨ ویندے۔ آہدے ہم شاعر نہ تھے تیرے دیدار سے پہلے، ہم عاشق نہ تھے تیرے پیار سے پہلے۔ ساغر اتنا پیار دے کر چھوڑ نہ جانا، ورنہ مر جائیں گے تیرے انکار سے پہلے۔ مجھے ہنسی آ گئی ایک بات پہ، وہ کہتا، کتنے جھوٹے تھے ہم دونوں محبت میں میری جان، کتنے جھوٹے تھے، کتنے جھوٹے تھے ہم دونوں محبت میں میری جان، کتنے جھوٹے تھے ہم دونوں محبت میں۔ دیکھو تم بھی زندہ ہو اور ہم بھی زندہ ہیں۔ کوئی کسی کے بغیر مر نہیں جاتا۔ وہ کہتا، مولا نفرت ہو ڳئی جیوݨ توں، آباد رکھیں کائنات اپݨی۔ ہائے ہائے۔ شکوہ کوئی نہیں سڄݨ دیاں تلخیاں تے، دھوکا ݙے ڳئے گل نوں ذات اپݨی۔ تے بندہ نکھڑ کے اکثر مردا کوئی نہیں، پر راہندی نہیں او ڳل بات اڳلی، جیندے بعد اکھیں نوں کجھ نہ ݙسدا، انہیں آکھیا ویکھ اوقات اپݨی۔ کوئی کسی کے بغیر نہیں مرتا۔ آصف بھائی، آپ کی وفاداری پہ خوشی ہے، لیکن مرتا کوئی نہیں۔